मैं बवकते सहर एक चमन में गया, मैं बवकते सहर एक चमन में गया, टहनियों पे ثم لترونها عين اليقين بروت کنا شي جهنم پند چشمه وچه پتا جو سي علم اليقين اگر وسي يقين تو کي اگر نه پد وچه پگا چشمه وسي لترون الجحيم ثم لترونها عين اليقين تان پد کیا گچ ثم لتسألن يومئذ عن النعيم اے غافل انسان ام پد پرسا حساب لاگے ول میانی نعمتن کیا چت میجتے اوچ مدتی زیو مدتی اتو خور کیا تی مجھے صرف نمی یوت خطر کہ تی کمائک وار اور تی بنائک چائدہ بس یہ زیو اسنا میں نے یاد خطر کیا کہ چون جسم اسنا نماز خطر کیا سجد کرن خطر کیا خدا سے احکامات ماننے خطر کیا کہ میں نیامدن پر پرشا اللہ تعالیٰ بارال اللہ تعالیٰ اندیتا زندگی آز وہ تیز بھی جو بیار دو پروردگارا فرمو کان نیکی گشن حقیر زانن کیا کیا ہے پرت کان نیکی یدی فائدہ انسان اس معاشر کس مدانس من یل تک اعمال تولن یم پرت کنی نیکی ہون چو اخر درج مس اللہ تعالی تم جنت اس مس ایک سے کی سنت اس اخر درج پون پون درج یا جو پن زندگی کر نظر سانی تمام حضرات یت مجلس من چون کی سانی بچی تھی سانی ماجی بین تھی سن بزرگ حضرات تھی نوجوان تھی نوجوان تان کی آواز واتن مستراتن تان کی آواز واتن ان کی تمشی کلام بوزن تتن کی سپیکر کے انتظام اور ساری چی کی حضرات چی موجود تھی تن بروٹ کن لہذا اس ساری کرو نظر سانی پنی زندگی کہ یہ مقصد خطر اللہ تعالیٰ نے شیور سوج تاک مقصد اس سو مقصد سمجھو اس پگا کے چیز خوش گسن اور کم از کم بودھ دن لائیو گز گسن پنیس رسول کریم سسمن بروٹ کن لہذا وقت ودواریا امید چی انشاءاللہ یم قطیدت ونہ آئی بوزن سے انشاءاللہ المستان اس کرو جمن قطن پر عمل انشاءاللہ پنن گرن منز کرو تلاوت اور دکن کن اچھا نہیں کیا ہم کیا کور تین کیا کور ہم ساری چیز جو فنا گسن ویل ہم چیز کا روزن پر انشاءاللہ المستان نماز اس پابندی کرو تلاوت اس پابندی کرو پنن گرن منز خاص طور سے اور اس طرح کر تسبیحات اس پابندی کرو چلتے پھرتے تریم کلمہ درود شریف استغفار اور پنن بچ پڑھنا ہو انگریز تعلیم پڑھنا چھ منع کی سچ ضرورت مگر کم از کم اردو تھی گھن پڑھنی خاص طور سے قرآن پاک تجوید شان وہ کسی جائی جائی مکتب پن بچہ اشوک سوزن صبح صبح گھنٹس گھنٹس اڑھی سڑھی گھنٹس دارالعلوم چھ الحمد للہ واریاہ تمن جائے اشوک سوزن تاکہ دین سیت روز من وابستگی عقید روز درست نہ تو اللہ تعالیٰ بچے نہ چاہنی وہ واریاہ پڑھمت یا چن کہین اور روز اچھے اکس جائی یہ سی تم اس ترے بار اک پڑھن ٹی ڈی سی ایس بیاکھ پڑھن میٹرکس بیاک پڑھن کتھان ویٹ پکن گھس مٹان انگریز بولن تم تیوتا بہترین باسن چھ زن چم زمت لندنس من مگر یل تم کلم دوت کلم بوزنو اور بڑھن کلم اوسن تم یاد کہین پت اس مولی صاحب اک پت لو تم تم تیاری کرن اوس کلم یاد کرن کوتا افسوس کو مقام چھ تنس مکتی نہ والے نے ہی خاطر تھی کہ تمو کر نو یو تی احساس کہ سون بچ کو کم از کم کلم یاد کرن اتا یاد چھن کتھے وہاں جل سو اردہ اوٹ گو اردان وریم تی کوتن تمہیں الحمد شریف پورے یاد کی کلمہ اس نے یاد پت کیا زندگی مزید تمہیں تبدیلی اللہ تعالیٰ بچے مول اس مسلمان اللہ تعالیٰ بچے پتن پتہ کہ نیٹو روزہ اسلام اس پہ کن یہ کر باقی ملکن من پت زبردست انقلاب آو باقی ملکن من تجرود نو پت اسلام کی بس پت اسلام کے مسلمان اللہ تعالیٰ بچے اگر اس یہ رویو کور اسلام اسی دین اسی بس نام کے مسلمان روزو اس ناو آسن مسلمان ناو فاطمہ آمینہ عائشہ دگر غلام حسن عبدالغنی محمد ایوب محمد امین ناو آسن یمے مگر اللہ تعالیٰ بچے اسلام آسن سانی زندگی مز کہیں اللہ تبارک تعالیٰ کی رس ونت بوجھ عمل کرنا توفیق عطا ربنا تقبل منا انک انت السمیع العلیم